تیر کی دا محرم تب کافرم دا عزت پا نظر قتل اشہر حرموں کے مضبوط میاشتا مسلمانان موتا دا عزت پا نظر گوری نو دی کے لسم اروستا دا عاشور روز وی دا عاشور روز دا دیر برکتی روز دا زمان بعض علماء لکلی دی بعض وسر خیر اتفاق نم کئی و بعض علماء زمان لکلی دی چه لسو پیغمبرانو تا اللہ پاک پا دیر روز خوشحالے ورکلی حضرت آدم علیہ السلام کہ دا اسمان نراکوز شو دا شپی راکوز شوی و پسری لنکا کے نو اللہ تے جڑل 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 چه خدا دا خو جنت کے خو تیارا نو ٹول رناو جنت کے خو غم نو دلتا غم را گئی جنت کے ٹولے میوے میوے وے گرمی نوا یخنی نوا معتدل موسمو دلتا عرض سرالل یواز حوال راغی دا سو زنگل کے راکوشم پروردگارا دا سوشو نو خدای پاک تے جڑل وے بے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین نو دا سار نور پیراو خطرنا پیراو خطا دا لومبیر وزداغ دا عاشورے و دا نوح علیہ السلام کشتے چی پجودی غربان دے ادرے دا تل مخالفین اللہ غرق لو کشتے واستوت علی الجودی عراق و دا کرد پمینس کے و غرد التا ادرے دا ویدام دا شوریر وزوا و حضرت ابراہیم علیہ السلام چی نمرود پا اور کے واچاو اللہ پہ اور گلے گلزار کا او دا اور نا روت ویدام دا شوریر وزوا دا علماء لکلی دی وی حضرت عیسیٰ علیہ السلام پس چی یہودیان شو او اللہ تے اسمان تا پورتا کا دام دا شوریر وزوا او وی حضرت یونس علیہ السلام چی دا کب دا گیڑنا اللہ روستا دام دا شوریر وزوا او حضرت ایوب علیہ السلام چی اللہ شفا والا ورکا و صحتیاب کروغے کا ویدام دا شورے ورزوا او حضرت سلیمان علیہ السلام تا دا بادشاہے او مشکل پیخ شویو اگا مشکل چی وطا اللہ حل کا ویدام دا شورے ورزوا دقا رنگے زمارونو نور واقعاتم پکشتدے اصحاب کہف اللہ قرآن شریف کے فرمائی وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ خی طرف تا و گس طرف تا دویپا کال کے یورز اوڑی ویدام دا عاشورے روز دا دا علماء لکلی دی لیکن یو خبر دیر یقینی دا چیغا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مبارک خلی دا او سنگ دا مبارک خلی دا حضور پاک با پا مکہ مکرمہ کے دا دی عاشورے روجانی والا کلچ مدینی منوری تراغ و حجرت کو نو پا مدینہ کی دا مدینی یہودیانم دا روجانی والا نو حضور پاک دا یہودیانو نتا پوسو کو